مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروکاں، مروچی ما گوں یک انویسٹیگیشن رپورٹ یا اتکگاں کہ یک انویسٹیگیٹیو رپورٹ مارا گوں کہ اے رپورٹ ما چہ گدان ءِ نیمگ ءَ چہ کرتگ۔ ایشی تہ بازیں سرکاری ڈاکومنٹس آں کہ آ ما ایز اے پروف زرتگاں۔ گدان چہ وتی نیمگ ءَ ہچبر چوشیں رپورٹ شنگ نہ کاں۔ اگاں چوشیں رپورٹ شنگ کاں گڑا آئی مکمل ذمہ داری ءَ زوریت و یا پٹ و لوٹ کنت و 100% دلجم باں گڑا ما آ رپورٹ ءَ شنگ کناں۔ بلے ہمے رپورٹ ءِ انویسٹیگیٹ کنگ ءِ نوبت پرچہ آت؟ ما بندات کرتہ چہ وتی ڈسٹرکٹ، ہوم ڈسٹرکٹ چہ پنجگور ءَ، بلے ہمے انویسٹیگیشن ءِ نوبت چی آت؟ ما یک ڈسکشنے بلوچستان ءِ تہا یا بلوچ راج ءِ تہا یا ورناہانی تہا بئیگ ءَ ایں کہ 88 ءِ الیکشن ءَ کہ وہدے کہ بلوچ نیشنلسٹ یا بلوچ قوم پرست یا بی ایس او ءِ پیداوار کہ اسمبلی ءَ شتاں، گڑا آیانی ہمے گوشگ ات کہ ما اسمبلی ءَ را یک مورچہ ءَ استعمال کناں، پرچہ کہ اسمبلی ءِ تہا ہنو مافیا ءِ مردماں، پرچہ کہ اسمبلی ءِ تہا ہنو بزنس ٹائیکوناں، پرچہ کہ اسمبلی ءِ تہا ہنو لینڈ مافیا و ڈرگ مافیا ءَ کور کرتہ۔ اگاں ما بلوچ مریاں اودا، گڑا ایش اسمبلی ءِ تہا بلوچ ءِ شناخت ءَ، بلوچ ءِ ریسورسز ءَ، بلوچ ءِ حق ءَ درہا نیلام کناں۔ ایشانی گوشگ ات کہ اگاں قوم پرست پارٹی اسمبلی ءِ تہ مریاں، گڑا پاکستان پیپلز پارٹی یا کہ مسلم لیگ یا کہ ہما کہ بلوچستان ءِ تہا قدآوریں شخصیت بوتگاں یا کہ بزنس مین بوتگاں یا کہ ڈرگ مافیا مردم بوتگاں، آ گڑا وتی وڑا اسمبلی ءَ چلائیناں، گڑا بلوچ ءِ مستقبل ءِ کہ بلوچ ءِ فیوچر ءِ بلوچ ءِ زندمان ءِ سرا اثر کپیت ایں۔ گڑا مرچی مئے رپورٹ شمارا گوشی گوں کہ ہما 88 ءِ کریکٹر کہ ہنو 2023 ءَ آتہ، ہما بزنس ٹائیکون ءِ تہا اور ہما 88 ءِ کریکٹر کہ آرا بلوچ ءِ بی ایس او یا ورنا وتی رنگ ءَ اسمبلی ءَ شت راہ دا، آ مرچی چنچو حد ءَ تک پش کپتگ۔ مروچی ہما کریکٹر ءِ تہا کہ تو چارے، ہما کریکٹر ءِ کردار پہ وتی بلوچ چاگرد ءَ، پہ وتی مخلوق ءَ یا کہ پہ بلوچستان ءَ چنچو دیما ہاں یا کہ فائدہ مند آں یا کہ پہ مئے ذات ءَ چنچو فائدہ مند آں۔ مروچی کہ مئے اے تحقیقاتی رپورٹ کہ ما کرتا، اے پٹ و لوٹی رپورٹ، ایش ما شہ وتی ہوم ڈسٹرکٹ پنجگور ءَ چہ ما بندات کرتا۔ پنجگور ءَ واجہ اسد اللہ بلوچ ءِ کرتگیں کارانی سرا کہ واجہ اسد اللہ بلوچ بی ایس او ءِ پیداوار ایں۔ واجہ اسد اللہ بلوچ ءِ گوشگ ءِ سرا، واجہ اسد اللہ بلوچ ءَ بازیں مردم اسٹیمولیٹ کرتگاں کہ ہمائی گوشگ ءِ سرا بلوچ آیاں وتی آ کوہاں کپتگ و بزگ بوتگاں۔ اور واجہ اسد اللہ بلوچ ءَ یک راہے پیش داشتگ مخلوق ءَ ترا پنجابی ءِ خلاف ءَ یا کرپشن ءِ خلاف ءَ یا پاکستان ءِ خلاف ءَ تو ہما چچو مردم شہید کنگ بوتہ اور مروچی واجہ اسد اللہ بلوچ ءِ جند وت کجام کشکے ءِ سرا اوشتاتہ۔ مروچی اسد اللہ بلوچ بی یا کہ ایدگہ ہمے پارلیمانی لیڈر بباں، ایشانی تہا اور ہما گوستگیں دور ءِ، تو گوشتے کریم نوشیروانی و واجہ وحید بلوچ ءَ را ما انٹرویو کنگ ءَ اتاں، گڑا آئی ءَ را ما جست کشت، ہمے جست ءَ را کہ فرق چے آتہ، پرچہ بدلی نیاتہ اسمبلی روگ ءَ چہ پد۔ گڑا وحید بلوچ ءِ ہمے گپ ہمیش کہ آ دوران ءَ کہ اسمبلی ءِ تہا لہتیں مردم اتاں کہ کریم نوشیروانی اتاں تو محمد علی رند ءِ وڑیں کہ نامانندہ مردم اتاں اسمبلی ءَ شتگ اتاں۔ بلے ایشاں گوشت کہ ما رواں ہمانی جاگہاں ریپلیس کناں، بلے مسئلہ چوش بو کہ کریکٹر بدل بوتاں۔ ہما کریکٹر کہ 88 ءَ بلوچ ءَ اسمبلی ءَ راہ داتہ، گڑا مرچی 2023 ءِ تہا آ کریکٹر بدل بوتہ۔ آ کریکٹر ہما کریم نوشیروانی کریکٹر جوڑ بوتہ۔ آ کریکٹر ہما محمد علی رند والا کریکٹر جوڑ بوتہ۔ آ کریکٹر نظریاتی نہ ایں، آ کریکٹر سیاسی نہ ایں، آ کریکٹر چو این جی اوز ءِ وڑا کار ایں، آ کریکٹر پہ لالچ ءِ تھرو ءَ چہ کار ایں۔ اے پارٹی شخصیتانی حوالہ پشتا چہ مخلوقات فالو کنگا آں۔ لیڈر فالوور پیدا کنگ ءِ کوشش نہ کن، لیڈر لیڈر پیدا کنگ ءِ کوشش کن۔ لیڈر وتی راج ءِ وش کنگ ءِ پشتا نہ ایں، رہشون ایں۔ پرچہ کہ لیڈر راج ءِ رہشون ایں۔ انچوش کہ یک زہگے بیت ایں، آئی پس آئی وش کنگ ءِ کوشش نہ کن، بلکہ آئی کامیاب کنگ ءِ کوشش کن۔ ہمے رنگ ءَ لیڈر وتی راج ءِ خوش کنگ ءِ ہاترا یا گل کنگ ءِ ہاترا یا کہ آرا وش کنگ ءِ ہاترا مسوچیت و مجیڑیت و جدوجہد مکن، بلکیں آئی ءَ را کامیاب کنگ ءِ جدوجہد ءَ بکن۔ لیڈر آؤکیں 5 سالانی نہ، آؤکیں 50 سالانی پلاننگ ءَ کن۔ لیڈر آئی واسطہ کار نہ کن کہ آئی پارٹی ءِ سرگرمیں ورکرے یا کہ آئی تعریف و توصیف ءَ کن تو یا کہ آئی یس مین ءِ۔ لیڈر ہمائی واسطہ کار کن کہ آ 50 سال ءَ بعد پیدا بیت ایں۔ چوناہا اے گپ ءَ ما شما درا زاناں کہ منسٹر زر وراں۔ تنخواہ ءَ ابید پاکستان ءِ تہا زر زورگ ءِ بازیں طریقہ آں۔ پمیشکہ ہر کس کہ یک برے اسمبلی ءَ رو، پدا پوریں آئی زندگی، آئی لائف اسٹائل بدل بیت انت۔ بی ایس او ءِ پیداوارانی تہا دراہیں وزیر، دراہیں گزیر کہ شتگاں، آ یک عام لوگانی تہا مردم بوتگاں، عام لس مہلوک ءِ وڑا بوتگاں، چوشیں بزنس ٹائیکون نہ بوتگاں، چوشیں مافیا و دولتمند و جاگیردار نہ بوتگاں، بلے انی تو آیاں بچار کہ ہما کہ پیسر اسمبلیاں بوتگاں یا کہ جاگیردار و بزنس ٹائیکون بوتگاں، گڑا مروچی کہ ہما تئی راہ داتگیں، تئی ہما بی ایس مصنوع پیداوار منسٹر کہ اسمبلی شتگاں، آیانی زندگی تہا اور یک بزنس ٹائیکون زندگی تہا فرق چی ایں، اے زر کجا چہ آہتاں؟ انچوش کہ من گوشت کہ مروچیگیں مئے رپورٹ ما چہ وتی ہوم ڈسٹرکٹ بزاں پنجگور چہ بندات کرتا۔ واجہ اسداللہ بلوچ کارکردگی سر ما گپ کناں کہ آ واجہ اسداللہ بلوچ یک قومی پارٹی کہ وتر قوم دوست پارٹی گوشی، بلوچستان نیشنل عوامی پارٹی ءِ سربراہ ہوں ہستیں اور بی ایس او ءِ پیداوار ہوں ہستیں۔ بلوچستان نیشنل عوامی پارٹی وتر ایک قوم دوست پارٹی و قوم پرست پارٹی منیت اور بلوچستان ءِ تہا ایز اے قوم پرست پارٹی کار کنگا ایں۔ بیا پیسر اے گپا گیشیناں کہ پنجگور ءِ تہا مستریں جیڑہ چی ایں۔ پنجگور ءِ تہا مستریں جیڑہ یکے و چوناہا ما شما درہا زاناں کہ نشہ ایں، آ در مکران ءِ تہا ہستیں اور پنجگور ءِ تہا انچو بے کساس ہستیں۔ اور دومی مستریں جیڑہ ہیلتھ ایں، ہسپتال ایں۔ بیا نوں ہسپتال ءِ بابت ءَ کمو گپ کناں۔ ڈبلیو ایچ او ءِ رپورٹ ءِ ردا پنجگور دنیا ءِ ہما ملکانی تہا حساب بیت کہ اودا نیوٹریشن ءِ کمی ایں۔ نیوٹریشن ءِ کمی ءِ سبب ءَ بازیں زالبول وت بیماریانی آماچ بنت و پدا پیدا بوتگیں زہگ اوں یک نارمل انسانے نہ بیت۔ کم وراکی ءِ سبب ءَ 4 لکھ گونڈو ءِ تہا 2 لکھ انچیں بنت کہ آیاں سروائیو کنگ مشکل بیت ایں۔ پنجگور ءِ تہا زالبولانی ڈیلیوری اور گائناکولوجی ءِ جیڑہ وتی نیمگ ءَ آیاں، بلے انی تک فرسٹ ایڈ ءِ سہولت ہم نیست آں۔ یکے ءَ کنٹکے لگگ ءِ خاطر ءَ، مارے ءِ ورگ ءِ خاطر ءَ، زومے ءِ ورگ ءِ خاطر ءَ، اش پنجگور ءَ درآیگی ایں، تربت ءَ روگی ایں، کراچی ءَ روگی ایں، کوئٹہ ءَ روگی ایں پہ علاج و دارو درمان ءِ خاطر ءَ۔ اے نیمگ ءَ دلگوش پرچہ نہ بوتہ، ایشر من شما رندا گوشاں۔ پنجگور ءِ 10 لکھ آبادی ءَ را یک یا دو ایمبولنس ہستاں کہ آ ناکارایاں، رننگ ءَ نیاں، ٹرانسپورٹ ءِ سہولت نہ داتہ۔ پنجگور ءِ وتی لوکل اگہ مردمے بیمار بی، لوکل سطح ءَ یا کہ کراچی و کوئٹہ ءَ روگ ءِ ہاترا آرا وتی گاڑی ءِ، موٹل ءِ، ٹرانسپورٹ ءِ جیڑہ وت حل کنگی ایں۔ ایمبولنس ءِ نہ بوگ ءِ سبباں من رندا گوشاں، بلے اگاں کسے ءَ را گاڑی ءِ یا اولاکے مہ بیتیں، گڑا آ وتی مریض ءَ را کراچی کوئٹہ ءَ تک ءَ برت کرت ہم نہ کنت ایں۔ پمیشکا پاکستانی وتی جند ءِ یک رپورٹے ءِ ردا سالے ءِ تہا 300 مردم ءَ چہ گیش زالبول ڈیلیوری ءِ ہاترا ہسپتالاں سر نہ بنت و یا کہ ڈیلیوری ءِ دوران ءَ آ وفات بنت ایں۔ دگہ یک کنسٹرکشن پنجگور ءَ بوتگ ات کہ آ 50 بیڈ ءِ ہاسپٹل ءِ نام ءِ سرا واجہ اسداللہ بلوچ ءَ ایر کرتگ ات، بلے آ ہسپتال ءِ حالت انچوشاں کہ آ ہسپتال ءِ رننگ وتی جاگہ ءَ، ہمے سال ءَ، اے سال ءَ آ ہسپتال ءَ ایم ایس نہ بوگ ءِ سبب ءَ اے ہسپتال ءِ جون ءِ بجٹ ریلیپس بوتاں، واپس شتاں۔ ایمبولینس ءِ قیمت چیکس ایں؟ پاکستان ءِ تہا ٹویوٹا کمپنی اگہ تو بچارے، من چیک کرتا چارتا، 9 لکھ ءَ چہ بگر تک 40 لکھ ءَ ترا پاکستان ءِ ٹویوٹا کمپنی شرتریں ایمبولینس رسیت ایں۔ پاکستان ءِ تہا شرتریں کمپنیانی اگاں تو الٹراساؤنڈ بزورے، الٹراساؤنڈ ءِ مشین بزورے، گڑا 4 لکھ ءَ چہ بگر تک 80 لکھ ءَ ترا پاکستان ءِ تہا جتا جتائیں ریٹانی سرا شریں الٹراساؤنڈ مشین رسیت ایں۔ پنجگور ڈسٹرکٹ ہسپتال ءَ چہ، پنجگور ڈسٹرکٹ ہسپتال ءَ من نزاناں کہ یک الٹراساؤنڈ مشین بی یا نہ بی، بلے 12 شہر ءِ تہا پنجگور ءِ یونٹ ہستاں، ہاسپٹل ہستاں کہ ایندگہ جاگہانی تہا نہ الٹراساؤنڈ مشین ہستیں، نہ ڈینٹل سروس ءِ سامان ہستاں، نہ کہ دگہ اکوپمنٹ ہستیں، نہ کہ ایمبولینس ہستاں۔ گڑا زر پہ کنسٹرکشن ءَ پر روگا ایں پرچا؟ زر پہ سیمٹ و سریا ءَ روگا ایں پرچا؟ زر پہ ہما روڈ ءِ سڑک ءِ خرچ کنگ ءَ روگا ایں کہ آئی ءَ ما 2 سال ءَ بعد پدا جوڑ کنگ لوٹاں۔ گڑا بیا ما شما واجہ اسداللہ بلوچ ءِ کرتگیں ترقیاتی کارانی سرا کمو گپ کناں۔ ہما رپورٹ کہ سرکار ءَ مارا داتا، ہما رپورٹ کہ ما وت کشتا، و اے رپورٹ ءِ تہ ما چاراں اور شمارا پیش داراں کہ واجہ اسداللہ بلوچ ءَ بی ایس او ءِ پیداوار ءَ، راجی رہشون ءَ، قوم پرست پارٹی ءِ مرکزی چیئرمین ءَ پرچا اے زراناں پہ صحت مندیں چاگردے ءِ ہاترا خرچ نہ کرتگاں؟ پرچا اے زراناں پہ سیمٹ و سریا ءِ سر خرچ کرتگاں؟ آیا اے زر پہ راج ءِ ہاترا خرچ بوگاں یا کہ پہ اسداللہ ءِ جند ءِ ہاترا؟ ایشی رپورٹ ءَ ما شمارا مکمل پیش داراں کہ اسداللہ بلوچ ءِ جند ءَ وت چنچو پرسنٹ زر شدا چہ کشتا زرتا اور چنچو پرسنٹ بی اینڈ are ءَ شتا اور چنچو پرسنٹ تک ٹھیکیداراں سر بوتا۔ اے درہیں رپورٹ ءَ ما شمارا یک یک ءَ پیش داراں۔ شروع ءَ ما ہما کنسٹرکشنانی گپا کناں، ہما مونومنٹانی گپا کناں کہ واجہ اسداللہ بلوچ ءَ بنائینتگاں کہ شہر ءَ را زیبدار کناں اور ڈولدار کناں کہ آنی سرا خرچہ چنچو آتا اور دومی نیمگ ءَ پدا ایشاں کمپیئر کناں کہ اسپتال ءِ تہا چنچو زر ءِ ضرورت ایں، اودا جنگ نہ بوگا ایں اور ادا چہ کساس ءَ تک زر جنگ بوگا ایں۔ گڑا ایشانی فائدہ چی آں؟ ایشانی مز کیا رسگا ایں؟ ادا زر ءِ خرچ کنگ ءِ یا سیمٹ و سریا ءِ سرا زر ءِ خرچ کنگ ءِ یا کنسٹرکشن ءِ سرا زیادہ زر ءِ خرچ کنگ ءِ فائدہ لیڈر ءَ را یا کہ اسمبلی نمائندہ ءَ را چنچو رسیت اور لس مہلوک ءَ را چنکو رسیت۔ پیسر ہما مونومنٹانی سرا گپ کناں کہ چوکانی کہ واجہ بنائینتگ کہ شہر ءِ ڈولداری ءِ سرا آں۔ گڑا اول سرا بندات ایش کہ کنسٹرکشن آف مونومنٹ تبلیغی اجتماع 1 کروڑ و 49 لکھ و 80 ہزار ایشی سرا خرچہ آتا۔ کنسٹرکشن آف مونومنٹ اللہ اکبر چوک 1 کروڑ و 49 لکھ و 88 ہزار ایشی سرا ہوں خرچہ آتا۔ کنسٹرکشن آف نصیر خان نوری مونومنٹ نیئر کالج روڈ پنجگور 80 لکھ روپئی ایشی سرا خرچہ آتا۔ کنسٹرکشن آف مونومنٹ نواب اکبر خان بگٹی 1 کروڑ روپئی صرف نواب اکبر خان بگٹی چوک ءِ سر خرچہ آتا۔ کنسٹرکشن آف چاکر اعظم مونومنٹ 1 کروڑ روپئی اے چوک ءِ سرا چاکر اعظم ءِ مونومنٹ ءِ سرا جوڑ کنگ ءِ خرچہ آتا۔ کنسٹرکشن آف عظمت شہید چوک کہ فٹبال چوک ہوں گوشگ بی تو عظمت شہید چوک گوشگ بی، ایشی سرا ہوں 1 کروڑ روپئی خرچہ کرتا۔ کنسٹرکشن آف مونومنٹ شہید اکرم چوک، مین ہاسپٹل روڈ چتکان، مین ہاسپٹل روڈ، 99 لکھ و 96 ہزار ایشی سرا خرچہ آتا۔ کنسٹرکشن آف باب گیٹ تسپ پنجگور، 1 کروڑ ایشی سرا خرچہ آتا۔ کنسٹرکشن آف باب بلوچ سی پیک روڈ پنجگور، 1 کروڑ روپئی ایشی سرا ہوں خرچہ آتا۔ صرف خالی چوکانی سرا 12 کروڑ چہ برز واجہ خرچ کرتا کہ یک الٹراساؤنڈ مشین ءِ قیمت 40 لکھ، 4 لکھ چہ بغیر تک 80 لکھ ءَ پرچہ نہ زوری تے، یک 9 لکھ ءَ بغیر تک 40 لکھ من گوشت کہ یک ایمبولینس ءِ قیمت ہیں، آئی پرچہ نہ زوری۔ اگاں اسپتال ءِ تہ ءَ ہمے مشینریاں، ہمے سہولتاں، اگاں شریں اسپتال ءِ تہ ءَ یک ڈاکٹرے ءَ تو فیسلیٹیٹ بکنے، اودا بنندارینے، گڑا منی خیال ءَ تئی زالبول ءَ را، تئی مخلوقات ءَ را ڈن ءَ روگ ءِ ضرورت نہ کپی۔ کربناکیں گپ ہمیش انت کہ سالے ءِ تہ ءَ 300 زالبول گوں زہگ ءِ درداں شہ پنجگور ءِ روڈانی سرا سپر کنان تہ کراچی ءَ روگ ءَ انت، تہ راہ ءِ نیم ءَ سر نہ بیت تو مریت، کسے زہگ راہاں پیدا بیت تو کسے اسپتال ءَ مری، گڑا ایشی ذمہ وار آیا ہما وہد ءِ لیڈر نہ انت کہ پہ زانت زراں، پہ زانت ہمے مخلوقات ءِ حق ءَ ورگ ءَ انت، پہ زانت ہمے زراں غلط جاگہ ءَ استعمال کنگ ءَ انت۔ راہشونی ءِ آیا مقصد ہمے نہ کہ وتی قوم ءَ را یک باندات ءِ ہاتر ءَ یک ویژنے بداں، یک روشنائیں بانداتے بداں۔ لیڈر ءِ ہاتر ءَ لٹ وا، مخلوق لیڈر ءِ ہاتر ءَ وتی زر ءَ داں، مخلوق لیڈر ءِ ہاتر ءَ وتی جان ءَ داں، درہا کہ ہمے ہاتر ءَ کہ لیڈر روت ءَ منی زندمان ءَ، منی صحت ءَ، منی وانگ ءَ، منی عزت ءَ، منی ننگ و ناموس ءِ حفاظت ءَ کاں۔ اگاں لیڈر ءِ تہ ایش کوالٹی نیست آں، گڑا آ کجام لیڈرشپ ءِ قابل بوت کرت کاں؟ آیا بلوچستان ءِ تہا انی کہ ما گندگ ءَ ایں پارلیمانی پارٹیانی تہا چوشیں یک لیڈرے تو دیست کرت کنے کہ آرا چوشیں ویژنے گوں پہ وتی مخلوقات ءَ کہ من 60 سال بعد منی پلاننگ چی آں کہ من وتی راج ءَ را تک 2070 ءَ، 2080 ءَ فلان جاگہ ءَ سر کناں۔ واجہ اسداللہ بلوچ ءِ دگہ یک بلنڈرے، یک مزنیں کرپشن ءِ کیسے، آ ایش انت کہ ہمے روڈ کہ انوں بنائینتا واجہ ءَ، روڈ اسٹارٹ فرام تسپ اسٹار چوک، تسپ اسٹار چوک ءَ چہ تانکہ بگر وشبود ءَ، پدا عظمت شہید چوک ءَ چہ بگر تانکہ ایئرپورٹ ءَ، پدا ڈی سی آفس ٹو چتکان، پدا واپڈا چتکان تک سی پیک کالج ءَ۔ اے روڈ ءِ بنائینگ ءَ 1 کلومیٹر ءِ سرا 8 کروڑ خرچہ آتا اور ٹوٹل 47 کلومیٹر ءِ کار بوتگاں، تہ 376 کروڑ ہمے روڈانی زر بوتگاں کہ اے زرانی تہا 35% واجہ اسداللہ بلوچ ءِ جند ءِ پرسنل اکاؤنٹ ءَ بزاں آئی ذات ءَ زرتا اور باقی پرسنٹ پدا رندا در اتگاں۔ ہمے انویسٹیگیشن ءَ کہ ما کنگا اتاں، شی انویسٹیگیشن ءِ درمیان ءَ ہوں یک کیس ایشانی دیما آت کہ سرکار وت کشتگ ات آ کیس ءَ را۔ آ کیس ءَ ہوں ہمے چوکانی سرا ہمے نسبت ءَ ہوں جتا۔ اے سرکاری رپورٹ ءِ تہا ایشانی گوشگ انت کہ ادا ٹائٹل آف اسکیم کہ آئی داتا، اشی ایئرپورٹ گرمکان کراس و اللہ اکبر چوک ود میڈین اینڈ فٹ پاتھ، بزاں دراجی 7 kilometre, estimated cost rupees in million, بزاں 388.68 ملین ایشی سرا کاسٹ بوتا۔ گڑا اے violation of B P R a 2014 with rules number 34، 37 اینڈ 40۔ بزاں 40 ایشانی وائلیشن کرتگ انت۔ دگہ کنسٹرکشن استیں کہ آ میڈین اینڈ فٹ پاتھ فرام عظمت چوک ٹو تسپ ڈسٹرکٹ پنجگور، اے 331.70 ملین کاسٹ بوتا۔ ایشی سرا violation of B P R a 2014 with rules number لگتا، 34، 37 اینڈ 40 وائلیشن بوتگاں۔ دگہ یک ٹائٹل آف اسکیم استیں کہ آ وشبود بائی پاس ٹو گرمکان کراس آہتا۔ آئی لینتھ بزاں دراجی 7.28 کلومیٹر ایں، ملینانی تہا، روپیانی تہا 388.878 ملین ءِ ایشی سرا کاسٹ بوتا۔ ایشی سرا violation of B P R a 2014 ءِ ود رولز نمبرانی حوالہ ءَ 33، 34، 37 اور 40 ایش وائلیشن بوتگاں۔ اے اسٹیمیٹڈ اسکیم ءِ سرا ٹوٹل 1109.258 ملین ءِ ٹوٹل کاسٹ بوتا۔ اے وہ ہما رپورٹ ایں کہ ایشی کیس سرکار وت پچ کرتا اور وت تحقیقات کرتا ایشی کنگا ایں۔ ایشی ءَ چہ ابید کہ چہ مخلوق ءَ چنچو زر کشگ بئیگا ایں، چینانی سرا یک سبزاپ ءِ چین وڑیں چینے کہ آ زر منسٹر ءِ خاصیں ورکر ءَ گوں ہوار ڈپٹی کمشنر ءَ چہ بگر تاں کہ منسٹر ءِ جند ءِ ذاتی کھاتہ ءَ رئیں تو سر باں۔ 4 لکھ ءَ یک الٹراساؤنڈ مشین گرگ نہ بی، 9 لکھ ءَ یک ایمبولنس گرگ نہ بی، بلے 1 کلومیٹر ءَ 8 کروڑ ءَ اے ہاترا ٹیکہ دیگ بی کہ آئی سی یو 5% واجہ ءِ جند ءِ ذاتی لوگ ءَ رونت ایں۔ تو گندگ ءَ ئے کہ واجہ اسداللہ بلوچ ءِ زندگی کہ گوستگیں زندگ ءَ چارگ ءَ، پارلیمانی زندگی ءَ چہ بعد تو چارگ ءَ ئے، ہما مردم ءَ کہ آرا ووٹ دات و اسمبلی ءَ شو سر کو، آ ہما جاگہ ءَ نشتہ، ہما وڑ ءَ نعرہ جنگ ءَ ایں، ہما ترگ ءِ سرا ایں۔ واجہ اسداللہ بلوچ ءِ ایش محل، اے جاگیر، ایش درا آیا چہ پاکستان اسمبلی ءِ تنخواہ ءَ چہ آہتگاں؟ اگاں اناں، گڑا اسداللہ بلوچ اور کریم نوشیروانی ءِ کریکٹر ءِ تہا فرق چے آہتا؟ میٹسوکا توشیکاستو، جاپان ءِ یک منسٹرے ءَ، ما کوپگیں پسانی، ما پنجگیں براسانی، ما لجیں گہارانی آئی سوگند نہ وارتگ ات و اسمبلی ءَ شتگ ات۔ اے منسٹر ءَ سرزمین ءِ وتی ہاک ءِ سوگند نہ وارتگ ات و اسمبلی ءَ شتگ ات۔ ایشی گوں وتی قوم ءَ وعدہ نہ کرتگ ات، شہیدانی ہونانی سوگند نہ وارتگ ات کہ ما اسمبلی ءَ رئیں شمئے حقانی گپ ءَ کنیں۔ ایشی صرف اسمبلی ءِ تہ ءَ سوگند ءَ را وارتگ ات۔ ٹوشی کاسٹو میٹسوکا جاپان ءِ یک منسٹرے کہ آرا فشریز ءِ، ایگریکلچر ءِ اور جنگلات ءِ، فارسٹری ءِ منسٹر گوں، منسٹرشپ کی گون ءَ کہ آئی سر الزام لگت، آئی سر یک فائنینشل کرپشن یا اسکینڈلے بو۔ گڑا ہمے گپ ءَ را من جت کہ آئی نہ کہ وتی سوگندے وارتگ ات، نہ کہ مخلوقات ءِ کرا کرتگ ات کہ ما اسمبلی ءِ تہ ءَ رئیں شمئے شناخت ءَ بچاریناں۔ وہدے کہ آئی سر کرپشن ءِ کہ الزام لگے، گڑا ہمے منسٹر ءَ 28 مئی 2007 ءَ سوسائیڈ کو، خودکشی کو۔ آئی ءَ را کئے خودکشی پرمات؟ آئی ءَ را ہما کمٹمنٹ ءَ خودکشی پرمات۔ گڑا ما وتی بلوچ منسٹراں گنداں، گڑا آیاں ہچ چوشیں کمٹمنٹ دارگ ءَ نہ ایں، آیاں ہچ چوشیں کمٹمنٹ کنٹرول کنگ ءَ نہ ایں کہ پلنس اور نیگیٹو پوائنٹاں بچاری تو کار بکن، وتی رانجے باندات ءَ بچاری تو کار بکن۔ گڑا بلوچ منسٹرانی تہا ہمایاں کہ سوگند وارتہ، شہیدانی ہون ءِ سوگند وارتہ، زمین ءِ ہاک ءِ سوگند وارتہ، گڑا پرچا آیانی تہا چوشیں کمٹمنٹ نیست ایں؟ گڑا پرچا آیانی تہا چوشیں اخلاقی جرات نیست ایں؟ پرچا آیانی تہا چوشیں ایتھکس نیست ایں کہ آیانی سرا کسے کہ الزام جاں، یک چوشیں بلنڈرے درکیت ایں کہ آئی ءَ را ثابت کنگ ءِ جہد ءَ بکن؟ لیڈر مدام ویژنری بی، اور ہمے لوکل روڈ کہ 4، 5 سال ءِ واسطہ بنائینتہ پدا پرشیت و روت ایں، ایشی تہا 3 ارب و 76 کروڑ پمیشکہ خرچ کنگ بوتہ کہ ایشی تہا 100 ءِ تہا 35 روپئی، بزاں 35% واجہ اسداللہ بلوچ ءَ پرسنل وتی ٹیکس یا کہ وتی پرسنٹیج زرتگ۔ ما شما گندگا ایں ہمے حالتانی تہا کہ انچوش کہ پیسرا من گوشت کہ ہما مردم کہ بی ایس او ءِ پیداوار بوتگاں، آ اسمبلیاں شتگاں، آ یک عام مردمے بوتگاں۔ ہمے رنگا اسداللہ بلوچ ہوں یک عام مردمے بوتہ، یک موٹر سائیکل سواری بوتہ، بلے نی کہ اسمبلیاں شو سر بوتاں، گڑا مرچی اسداللہ ءِ تو لائف اسٹائل ءَ بچار اور بلوچستان ءِ ہما قبائلی سردارے اگاں بچار یا نوابے اگاں بچار یا کہ مزنیں بزنس ٹائیکونے اگاں بچار، آئی لائف اسٹائل ءِ تہا فرق چی آں؟ مرچی آئی یک زہگے سوری ءِ ہاترا ہمینچو خرچہ کنگ بی کہ یک دبئی ءِ شیخے ءِ کساسا، اے کساسا خرچ نہ بی، گڑا اے زر کجا چہ آیا اتاں؟ آیا ہمے بلوچستان ءِ ایش آئی تنخواہانی زر اتاں کہ آرا رستگ اتاں، یا مخلوق چہ وتی گسا 5، 5 و 10، 10 روپئی چندہ کنگ و آرا سر کنگ ءَ ایں کہ چو پیسری وڑا کہ بندات ءَ مخلوق ءَ تہ چندہ کرت و شنا اسمبلی ءَ برتاں۔ گڑا اگاں اناں، گڑا اے ہما زالبول ءِ رتکگیں ہون نہ ایں کہ تہ کراچی ءِ راہاں سر بوگ ءَ چہ پیسر مرتہ۔ گڑا اے سہریں نوٹ کہ اکاؤنٹ ءَ جمع باں، اے گڑا ہما مات ءِ چک ءِ لاپ ءِ ہونانی رنگ نہ ایں کہ چہ پیدا بوگ ءَ چہ پیسر اسپتال ءَ سہولت نہ بوگ ءِ سبب ءَ چہ مرتگ۔ گڑا رہشون کئے ایں؟ ایشی ذمہ وار کئے ایں؟ سال ءِ تہا 300 مردم ءَ چہ گیشتر مردم ڈیلیوری ءِ کیس ءَ پنجگور ءَ میری۔ 3 ارب و 76، 47 کلومیٹر ءِ سرا اے ہاترا خرچ کنگ بیت ایں کہ ایشانی 35% واجہ ءِ جند ءَ رساں اور اے 4 سال ءَ چہ بعد اے کنسٹرکشن پدا لڑاں، پدا اے دوبارہ ہمے زر آرگ و جمع کنگی ایں۔ آیا ترقی ءَ را پارلیمنٹرین صرف سیمٹ و سریا ءِ نام ءَ دیاں؟ ترقی ءَ را صرف ہمے ترقی ءَ را بلڈنگ ءِ نام ءَ دیاں یا انفراسٹرکچر ءِ نام ءَ دیاں؟ آ بلڈنگ چے معنی داری کہ آئی تہ ءَ وپتگیں گونڈو سیف نہ ایں؟ آ روڈ چے معنی داراں پہ یک صحت مندیں سوسائٹی ءَ کہ اودا مخلوقات اسپتال ءِ تہا فرسٹ ایڈ نیست ایں، اسپتال ءِ تہا ایمبولنس نیست ایں، اسپتال ءِ تہا ہچ چوشیں مشین اکوپمنٹ نیست ایں کہ تو آ اودا یک مریضے ءَ را لیبارٹری ڈائگنوز بکنے یا کہ یک ڈاکٹرے آئی ءَ را فرسٹ ایڈ و یک کسانیں کنٹک و تیرے ہاترا آپریشن کرت بکن۔ اور دومی نیمگا زر ادا روگا ایں، اے راجی رہشونی علامت ایں یا کہ ہما کریکٹر بدل بوتا، محمد علی رند اور کریم نوشروانی ءِ کساسا آتا۔ چہ اے کرپشن ءَ ابید نوں کایاں واجہ ءِ جند ءِ ہما میرٹ ءِ بابت ءَ گپ کناں کہ واجہ گوشی کہ من یک قوم پرست پارٹی ءِ مرکزی چیئرمین آں اور بلوچستان نیشنل عوامی پارٹی یک قوم پرست پارٹی یے۔ گڑا بلوچستان ءِ تہا نوں انوں قوم پرست پارٹی یے، اگاں ہمے قوم پرست پارٹی وتی ہمے قوم پرست پارٹی ءِ میرٹ ءَ انچوش پامال کرتگاں کہ ایون کہ پہ لالچ، پہ گھنٹہ و پہ ٹیکن و پہ ٹوکن وتی پارٹی ءِ ممبراناں دارگ ءَ انت۔ تہنا بی این پی ءِ ما گپاں نہ اوں، درائیں پارلیمانی لیڈر، درائیں پارلیمانی پارٹیانی رنگ ہمیش انت۔ بلے اسداللہ بلوچ ءِ دگہ یک کارے منی دست ءَ کپتہ کہ آ کار پنجگور ءَ نیست آں، آ ڈپارٹمنٹانی بلڈنگ اوں نیست آں۔ یک ڈپارٹمنٹے صرف است انت کہ آ رینٹ ءِ سر فیڈرل گورنمنٹ ءَ دئیگ ءَ انت، آئی ءَ را آئی بلڈنگ است انت، باقی ڈی ڈی او پاور است انت۔ اودا ڈی ڈی او پاور است انت، اودا امپلائی است انت، سالانہ بجٹ روگ ءَ انت، تنخواہ گرگ ءَ انت، کار نہ بوگ ءَ انت۔ چوشکہ پیسر ءَ من گوشت کہ مستریں مسئلہ یکے صحت انت، یکے نشہ انت۔ دگہ یک کرپشن ءِ رپورٹے کہ منی دیما ایشرا ہم اش گوشاں کہ پنجگور ءِ تہا ادا واجہ وتی پارٹیانی خاطر ءَ، وتی مردمانی خاطر ءَ چے کرتا اور ایش سوسائٹی ءِ خاطر ءَ ایشی اے کار ءَ سوسائٹی ءَ را چنچو فائدہ رسی اور واجہ پارٹی ءِ مردمان چنچو فائدہ رسی۔ In Panjgur, following community center are run under the social welfare department. ایشان نام ایشاں کہ ایش چلگ آیاں ڈپارٹمنٹاں کہ اربن کمیونٹی سینٹر چتکان، نمبر 2، ٹریٹمنٹ اینڈ ریہیبلیٹیشن سینٹر پنجگور، نمبر 3، کمیونٹی ڈیولپمنٹ سینٹر پنجگور، نمبر 4، کمیونٹی ڈیولپمنٹ سینٹر دزناپ، نمبر 5، کمیونٹی سینٹر تسپ، نمبر 6، کمیونٹی سینٹر وشبود، نمبر 7، کمیونٹی سینٹر گرمکان، نمبر 8، کمیونٹی سینٹر خدابادان، نمبر 9، کمیونٹی سینٹر خدابادان 1، نمبر 9، کمیونٹی سینٹر خدابادان 2۔ Department also run one medical social service center، دگہ یکے ہیومن رائٹس آفس پنجگور، دگہ یک ایشاں چہ ابید دگہ یک پنجگور ءِ تہا ٹریننگ اینڈ ریہیبلیٹیشن سینٹرے استیں۔ پنجگور ءِ تہا ٹریننگ یا ریہیبلیٹیشن سینٹرے تسپ سر کلات ءَ استیں۔ پنجگور ءِ تہا ٹریننگ اینڈ ریہیبلیٹیشن سینٹرے خدابادان ءَ ہستیں۔ پنجگور ءِ تہا ٹریننگ ریہیبلیٹیشن سینٹرے تسپ ءَ ہستیں۔ پنجگور ءِ تہا ٹریننگ ریہیبلیٹیشن سینٹرے دگہ نوک آباد ءَ ہستیں۔ پنجگور ءِ تہا ٹریننگ اینڈ ریہیبلیٹیشن سینٹرے وشبود ءَ ہستیں۔ ایش صرف کاغذی آں۔ اے ٹریننگ ریہیبلیٹیشن سینٹرانی پنجگور ءَ واقعی ضرورت ہے۔ پنجگور ءَ ریہیبلیٹیشن سینٹر، ڈرگس ہسپتالی ءَ سکا باز ضرورت ہے۔ اے کاغذی کاروائی واجہ ءَ کرتگاں، ڈی ڈی او پاور ہستیں، سالانہ بجٹ آیگ ءَ ایں، تنخواہ روگ ءَ آں، بلے کار نہ بوگ ءَ ایں، ملازم کئے ایں کس نہ زان، مردم کئے زیاں کس نہ زانگ ءَ آں، ڈیوٹی نیست آں۔ آیا اے وتی پارٹیانی خوش کنگ ءِ خاطر ءَ ایں یا کہ تو پنجگور ءِ صحت مند، تو پنجگور ءِ معاشرہ یک صحت مندیں معاشرہ جوڑ کنگ ءِ جہد ءَ ئے؟ اے درستیں کارانی کنگ ءَ چہ پد مارا چے گندگ ءَ کیت ایں؟ آیا ایش وتی پارٹی ءِ یا وتی ذات ءِ یا وتی لاپ ءِ پر کنگ ءِ جد ءُ جہد کنگ ءَ آں یا کہ پہ قوم ءَ، پہ مخلوق ءَ، پہ لس مہلوک ءَ، پہ وتی ہم بزگیں مخلوقات ءِ ہاترا کار کنگ ءَ آں؟ اگاں اجتماعی رنگ ءَ کار کنگ لوٹ ئے، گڑا پنجگور ءِ تہ واجہ منی خیال ءَ اسداللہ بلوچ چہ من ءَ چہ گیشتر زان کہ پنجگور ءِ مسئلہ چی آں، پنجگور ءِ جیڑہ چی آں، بلے زر کہ رسی، زرانی خرچ کنگ ءِ اودا معیار، زر ہمودا خرچ باں کہ آ اودا آئی جند ءِ پرسنٹیج باں، اودا آئی پارٹی ءِ ممبر وش باں، اودا آرا باندات ءَ ووٹ بینک رسیت کہ آ دوبارہ ہمیشرا سی ڈی جوڑ کنت ءُ اسمبلی ءَ روت ایں۔ گڑا بیا شما بجیڑ کہ ہمے کریکٹر کہ ما بلوچستان ءِ سمبل جوڑ کرتگ اتاں، نیشنلسٹ جوڑ کرتگ اتاں، ایشاں ہمیشاں گوشت کہ ما اسمبلی ءَ ریں، اسمبلی ءَ وتی مورچہ کنن ءُ کار بنداں۔ ایشاں گوشت کہ ما شمئے ننگ ءُ ناموس ءِ گپ ءَ جناں، شمئے صحت ءِ وسائلاں کاراں، شمئے ایجوکیشن ءِ وسائلاں کاراں، شمارا وتی گسانی تہ سیفٹی دیاں، شمارا چہ دز ءُ ڈنگ ءُ ڈاکو ءُ دگہ چوشیں ناہاراں چہ بچاریناں۔ گڑا مرچی کار کجا بوگا ایں؟ سیمنٹ ءُ سریا ترقی ءِ نام ایں؟ اگاں ہاں، مراد بات۔